بسم الله الرحمن الرحيم وعن سلامة يا أمد الصوماليين ملك السيد شوكتوك السلام يا سلامة السلام السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعد وحن سلامة يا كور الوغوية ملك السيد شوكتان وعن سلامة يا سلامة السلام السلام عليكم ورحمة الله وبركاته لا يفكي أنا وحي قسل بسيئة سيدة تيطل كواركتان دور قدوبة النوكة لقاد غادي دونه وحن نقوه الرئيسين هنا نكي هيلب عيدين نكي هيلب عيدين يا كورنخ لوتي يا محاردي قده waxay noognahay in ninkii hilib ceeri ee ninkii oromka ahaade ee xabashada oromka iska dhale Ethiopia haystay inuu yiri anagu hadaanu nahay Ethiopia bad iyo bari Soomaaliland nahay kuma soconno adduunyada deeq qabsatay arab ma liga arab united nation walaal wax adduunyada jiray wuri ninkii korona ordaya business baan ka wada hadlayne annagu kala maanaan hadin badhulay ninkani isaga dhulka la wardiyo tuurta ku sidin ninkani lug haye iyo sayle isaga xambaarsanaan noola yimi anagu waxaan niri wardiye awal horeba meeshana shaariin iyo waxaan kula nahay Djibouti waxaan naga soo dega de anagu badaha mooyaane bisil sumaan ka wada hadalay wixii wada faray wixii koran dhaqle lagu foorori wixii koran dhaqle yaa lagu foorori اعترافيو وحانا انو وحما ما اعترافنا انا قبل اعترافه ويدي وحي انا قبل كان سيكلا غوغان ما اعترافنا دولك الصوماليين هو نغا بريبيا وحبا انو كلا مقن انتا او ضاف ماين هرتا ام حاركي غدهو ميش اد غلي لهيد اي حبالها قودان لهيدين ايدي كيد انت الله امتي الصوماليين نوال كلا برت الساق ام حارك هايان الساق هاي اي المشيخ بلسو abtigay ilaahay caafimaadsi wanaag ka dhulbaantay ilaahay waru duceey reer ka dhulbaantay la yaab dastuurkan ay ku fadhiyaan wanaagkii uu qoray waa nimankii ingiriiska eriyay ali khaliifna insha allah bidmi allah kareem wanisa wan saaraya waxaanu ka hadlay imaraad iyo ethiopian swatab oo imaraad oo tuurta ka fuushan amhaar ya iman doona business wani saari doona insha allah bidmi allah kareem marka waxaan leeyahay horta hilib ceeri saas u signalada u shita maxaasi meeshii yaalla ciise iyo samaroon ma daynayaan nimankan nimankan amxeerka gudaha ma daynaya waa maya weyn inamada reer badooda ay ku soo dabaasheen lahaa ee waa ila waa amxeeradii gudaha waa ilma sheekh bilise balaneeg nimankaas waa diyaar ciise iyo samaroon iyaga ka hadli doona waa ragalbe laakiin se waxaan halkan uga digaya inamada yareer ee xumurta qoyanta ee habar jecel ee kodkodka dollar ku cararayo lama sheegin iyo igu soo celi anigu go'j cadaan uga oo waxaan uga maraaga oo tukan raqbaan uga oo gambadaan uga oo wixii dhaaf la saxanood baan uga oo waxbaan ogahay intii ka sarfaafatay weeyii ducaysa maalin walba intii la cunayna aakhiray iga soo ducaynaysa ilaa ka hadaan maqli lahayn yaa ku warabo faafantahay marka waxaan leeyahay war aqliga dhulbaante raaca dhulbaante maanta horumarka uu gaaray badii garacad ilaa laascaanood ilaa buu hodlay wadooyin isku xiraya ayay wataa ilaahay baa wuxuu ilaahay ka kor qaaday ciyib iyo junuub iyo dulmi iyo dunuubo ayuu ilaahay ka toqaado waxay noqdeen kelin waa kuwa horumarkoodii iyo dadnimadoodii iyo wuxuu ka shaqeysanaya habar jaalana halkaan qoriyo la taagtaaginta SSB SSB qaar sulmada uga iyo qaar reer daahir oo isku jabaana oo aan garanayaan shalay idin ka sheekeyay waxa iyo qoladii dee aad ogeydeen ee maa boranti iyo wareegti balibaatada ma haysatee dadna horumar iyo dadnimo iyo nolol bu dadkiisi u raadinaya dadna rogmed iyo baabaabay dadkoodii u raadinaya waxaan kala oo dhageysanay oo ka hadli doontaan umaday oo idin wada furanday ninkii mujrimka ahayn ee waxa noo talinayaan idin sheegaya waxa noo taliya ama si habar jecel daba socoto ayaan ilmad reer idin sheegaya wuxuu yiri ilhaan hal dacweey wayna mujrimka ahayn hal dacweey kongreska laga saaro ee hal soo masaafuri war ma gurigi baha walba bal horta ilmaade raya waxa reerka wataan idin tusaya bal aniga habar jeclo iyo habar awal iyo isaaq iyo soomaali inta u tagtaan isalle soo dacweeyo soo masaafiriyo iska bada inanta kongareska ee maraykanka guriyaha ugu sarreeyay kuraasadii ugu sarreysay ku fadhida
اسكب الدايو بل أنا جاي جنب وحنا تيجي أنت قرآن أخردان سوم سافري وحن الشرع ما ها شرع جيب بها أول شرع بقى تشرة وما ضن إلها ضحية هي تشرة وجو مركان دي بعتاد أنها هي سطع غير كان هبر شعلة بابي صي كان سوم مدام بيرام مشاهدو ونك يدوم هذا كله نطاي 1985 يدوم أي كله لمن عربي حرير انت اللي لقبين قاري دي ويه تاسي واتاسو وحوية يعني نك الله يراه دو مشرم كاهين مركا وحنو شاقية خلط هالك عصو نك اللي ورن شري كوران دخلي طلبه يقولون كي يقشابير كيو تالك عصو ورطو كبابي لكن عيسى يصبرون نحوية له وحوري نسكت من نبت قلين نكاني iskada daa dul iyo bade dadku iibiraya hadii la yeymka kaliya ku yara dib jiradeed tiinarkii la tagay intu raafo uu kaliya ka guranaya ninkani nin haya danta dantiisa uu yaqaan laakiin 3.5 milyan oo noha dollar uu ka xaday ee Djibouti in Cumar gali Fariis imbu kaga dhiga iyo guriiba kabshare tree Djiboutina waxan leeyahay wixii halaal ah ay saaq ma taaban kartaan waniga ka wada hadalay laakiin sa koranka iyo wuxuu wato hantida agoon baaleel maad raya ciiso agoon waad ogeydeen dhul dhacay waa ogeydeen agoomada ogeysay waa ogeydeen isku noo guriyi place ka wax laga saaray kantaalihi waa ogeydeen idin ka sheekeyn maayo aadan ni salaamaya wayay taasina waa taaso waa nimanka waa nimanka een jooga Djibouti waxa laale waxa u reebtaan macallinigsiida kala baxaysa waayo waa baastariin wey cadaw weeyaan cadaw iyo nacab weeyaan cadaw iyo nacab wey waayo waa kala mid ab socday anagu saaqa markaas waxa ilaahay sharci waxa lagu qaadanaya aan maaha khabar wal Djibouti wakii uu ka sheekeynay ciis nina bash cala baa yiri war ma jow ma yidi kasalay aadan iska la qoray wa ka toddobaad iyo baan gelinay bal ilaahay baan ku dhaaray ciiso waxa uu sameeyay ayaa magaraysa aadan ku salaamay okay marka waxaan idin leeyahay ciiso iyo samarono lug haya iyo seyra ina madii rare ku dabaalanaya wax idin ka sheegay yaan xabadi noolan anigu rumaan idin sheegay waxa la yaa ku day baa la yiraahdaa وضي باليا تسواتا من دكالي وحن لها اللي يقنع ستادة خبر شعلو قنع ستادة خبر شعلان لها اللي يساك تابشير بان لها اللي وحن لها الشيقة تابشيرو إنا دو تكتي يهود أتري ودن كوان ديك بحيا لعقت هذا نوة تيل قولو ليني بلا دايك قلو عن نوة تكتني ريجير كما تقول من إيه مركز دجان كا قاعد نعده إلى هيسا سكون عيا وإثيوبيانة هبارة وش يد هو سكك جرتي يا كا قصول على لقتي بقول شير بين دين دقي وأن إيدين كد دقي هدي مرة إيه هجر دائما ده هبارة ولد كوته أنا جيب عليه يعطي مريحي ما هينا ور مريحي ما هي سنورت إن كاهين مشرمية يهود iyo nimanka uu idin la galeen iyo ninkii micaas casa ee weelsheerka dhumanaya inuu aragno ee mico ee ugu xun dadka mico micaas ninkii silayn mico waa ninka ugu xun weeyansa hagar daamada iyo tabantaabiyadu idin geystay iyo boolaha uu idin ka qubay ninka idin taala anigu waan idin digi ama sunna camleeya ama amrada idinka idin taala taasina waa taa midda kale المادة ريالو شم بقول و أسكرية محابيسة بعد ربانتا يستون نفتي إلهي ربانتا هايسا شرب شرب أيا إلا مادة يرى ليبر كاكشق أيا مرايك يا كندا يا يورب جوغة أيا قوضيا مشاهر كي مالنتي بو قدن بيسال غفا قبطي يا غارة أيا حنبية أيا قدن بي مالن لو ترى صدحنا نو هبارا والو المادة يرى صوفر يستي نكي باست اتشانا كشيغانا يا دمير فرو لو عربنا يا ماشن iyo ninkan maaliyadda haysta ayna cal shire iyo korona khal oo ku soo fadhiistay ayri budgetkii sanadkan ciidamada hada ciidamada ma jiro
واف و و و بقول يا كتن كاو وطفر حنك عرب أي حري وحني والكوي ديري كم هذا ما ها كم هذا برش علاه وكم هد سومالي لانا وما كم هذا يضل ما يسكلا عقلي يورت على كاسون نجم ريا عقلي ساسون نجم بابا وما دي السلام كاي شهادته مكايل ما ده ريالو حن له كان عصت هذا برش علاه إسكلا جب حي هرجيزة بلي مكبا إيجا مقالة ده هرجيزة وي بابا إسا إسكلا جب حي مقالة ده سوي بابا إسا iskaga baxa dal deegaankiini iyo deriskiini iyo dadkiini waa baabise bal ma mad daro horaysta way ooyey uulkay ka ooyey maanaayd ka ooyey maanaayd geeyay mash ilaahay ba deegaansi ilaahay ba dal iga beere ilaahay ba daris ugu beerey ila ugu wanaagsan adduunka oo habar iyo nis iyo dulbaanta markaasan saxaabada ka tumaya dulan hooyaday iyo aabahay iyo ayeeyday toona waanoobin bal ka warma warmarihii ma hayna markaas maalin walba ina xinif oo burca ku faanaya hadana munaafaqa oo aad ogtihiin wax la daba taagay ayaa meelaha ka nacnacleey waxa soo meeran bay idin talinaya marka ina ilaahayd rugayo Soomaa oo salaadiintoodii aflagaadeenay oo kulamaan nasuun buurt balin maad rayata idin haysata habar jecelo hayla yaabine marka ina xinifad dhureed agaranaysa marka tala weydiisa iyo cali hanbo hooyadina riya raac jiray aabihiina dhobi u haysu inagu soo galay aynu garanayno dirqi iyo sifo dibadda ugu soo baxay sida uu nagu soo galay inaan yaro dacana dhigeel ka dhirtay oo baa wala aabiyo dalbalo dhobi dad argeysa waxa sayn haystaa daba marka waxaan u sheegayaa waan saakale aan ku jumaysanna qodobadeena jumaatay horta reer Yusuf kan leedii sheegayaa ban maanta idin sheegayaa hadana idin ku soo celinaya boqolkiiba 4 reer Yusuf waa Bare Cabdulle sheekadan waa aniga taariikhdana sharay waxba baalahayga dhow jeer baa baalahayga wax yaaheen boqol jeer ayaa baalahayga wax yaaheen ma garanaysaa marka waxaan idin leeyahay saakay soo galiyay aan idin sheegayo niman yahow Bare Cabdulle ee Bahawal ee aanu iskaranayno ma aha aniga dadka u balaafaysan dad aad u balaafaysan ma aha bal ilmaad rayal aan idin sheego burca waxaan ka nacnacleeyay waa Bare Cabdulle iyo Bahawal iyo Sac Muraad cid kale meenu hayna Sac Muraad wuxuu socdo waynu garanaynaa de kootrada la sii marka waxa weeyaan waxa ay ku yimaadeen boqolkiiba afartan nimanka reer Yusuf waa niman Bare Cabdulle Seed Cawad ayaa baabiyay uga yimi dhulbahanta dilay 99 iyo nin Cibraan ay abtu yihiin Bare Cabdulle dhalay boqolkaan nin yaa dhulbahanta hadda tahay oo dadku ba yara bal boqol Bare Cabdulle nabi uu urlana way kaxaystay marka inay hebel baan hayo reer Yusuf baan hayo maaha waa nin reer nabada وانا احمد براء نون فاتح نبضة انا قد نوشي قصة يعني انا بين سوشي وانا قد نسوق الطيبة ايا مركي تاسل عضي واتا طولكين سيدو طبالا نكتين طبالا وسيد عود نكو قامني توريا دي الشلي واتا طولكين نفسبتين تمكن ناس دير طلعان تاريقي بدأت مع ديمير according to what ساسا نو يدين قرأي نمسا دول سنين نبو ركتين marka waxa kale oo jira niman la yiraahdo Booran waa Maxamed Axmed waa niman Axmed Faaraxa oo Maxamed Axmed oo Maxamuud Guuleed ka soo jooga waa Booran Booranta Oromo intay dadka ugu badan weeyaan Oromada hadana taacuba male xirfadii butul taagnaayo xirfadii iyo dul taagnaa taacuba male been iyo awtal dariiqnimay ku nool yihiin محمود قوليت بك ولا دمش غينا يعني كور ونكا بها والباصات تسلينا كاهيني عالي عربي واحد نوع عصاوطة ويوا بورن وي ما قرنا يسا مركا واحد انك انا صوت دورنا يا اما انا والبا انك مالي والبا انا صوت دورنا يا وكوريان يا شبان
أن مر الله عليه مر كي مادين يعده يهنا ننقرني مركب بارن طن الله وحلا هاي الساعة سراكي صدق هذا محمد أحمد الشيكتا وابدات وابراله والراجي صدق هذا بوا لقاه يا نكوس سرية اللي هيانا وفصل عبد البطن ونن محمد أحمد هذا وقاعد مركب مر بارن هاي رجوا ذا كم هذا الكلام والرجي نمحوه مقيه ورقينا يا دلي ورقينا يا ديبي ما شفتو وبورن ويا بورن هل كاسيو غوي ما شري دي رقي وتلين شري ما شري من نولا ما نولا رقي في اللاقي ما ني ما شفتو نين هو يدي فيها ريع شتي باش يغنى او سيدو نوغو سو غري لا نوغو يي يا مركا وحان ليا هدي لك فري سن ويا خبر جلوي نين ولا بعيد يحيو قبانيا نمكي نبها اول سو قلب رعد اللي انو سرقني ابي اكور وريقني داير ما هي يوسف ما جران وعز ونسبنا ينو موسى وقاب كاسال اب موسى وقاب كاسو كارسي وين غير حين لو سمري وحو اها سلمدو اي موسى خبر جلوي موسى وكا ولالكي يا احمد يوسف انو ملانيا ايو يا وحن يلي نقبل إنما وعصاه رأي أوراق تير هربنين أوراق هربنين نوح إلى هاين أنت الدنيا ده كو أبور ناين ده رج مق عليه هو حاج الدري حاج أفبور وقرن سان رجونا كسم بيل هاين لكن سنين اللي أورين شري ده وبو تاريخ بدنا حاج نجيج ومقشين حاج نجيج ران دي شغو شيخ بوك كحي وده شيء ونشي خود دي مقالة تشوفي يقول كان الشيخ والحوله فيه عدد إيه إلى هيبة ولا يقصلي يا سنبب سنبب لا إيه بالكلا يقرأ مصاخر شيخ يمسك حي إدير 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 من رسالة درج بري ما هو ده نجار رسالة يو وايو ما هو أنا جي الشيخ يو الشيخ يو قرآن كوره وار بلا إيه بس أنا ما قبل الشيخ لاين نجار الشيخ هو وده هدي عايز كشوف لو ما تاغ هلاه ملها سنقرسو هذا وين وكسو كحي مغالدي ايو عيدك غتي وحاج نغيغ انو كا ورات تاد ورات مركا وحن لا يا بيش حراش شاهد احمد فارح يا عبد الحديد بان الله يا سلطان محمود قولت اذا كان دكوغه بارن تن ايو وراغدن ايو كوان كلا ايد اسكا بلا معنى ايقنا اسكا هندك هو ده هندك كابونا وحلي يال ميراني حلي كما امين هيا عبد الحديدو او تلدريق متهيدين فئ اللوان يكوغا سندلا ديلالي وين ما دير بها اول كا كاو يتوكت اذن كان اذن هاي اذن كان هالكا يدفو خيبي عبد الحديد بانو خيبي اتنافع سا والله ينان هو يدود لافين هو يدود عبد الحديد باكو فلان باه ولا يوسف كان يوحي لغو شغي إنا كان مجرم كاهن إبرا عبد اللي آخره وإن عبد الحديد وإن الداية أفكي دي كلا يسلم ودي ولي بدقان باكو تيو قرر لغو وإن سبنا ويدنا كاهن ورويغي وإن سرقنا شغدين شغدين نقبصها تاسنا واتا وحويا ابن ما كان بورن طايب الله اللي يوريغي laba boqol iyo konton nin baa laga haya wali cid ka hadlaysa iyo rageeni iyo wax lagu haysto markii salaamadoodu baadida malaha neefka uu cunayay maalinta Faisal Cabdi Batan intaanu noqon baadi bay hayde baadi yaro rubanta soo wareegtay cid baan u malaynayaa markii cunayeen maxay lahaayeen aan la warjoog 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 in Cabdi Faisal Cabdi Batan warjoog ورلاه يبقى كاسر فايف كري والله يضاد نقطة إن أين يكون دلاء ينا كقبطة وامدهم وين كاركي وين يقول وين كيقول دم بيس يب ويكهر نقوله بهالك هو بيجان وعرف
ويقال صوت صعدة وحبا دعيه دو حي دعيه بعد دعي رقاقي ميي بلابر جعلو مياد كهد لسا ولي والغوت كريساني عدي كايدين تالا عر عر للبهان توتاقا عر بين ايه غرافتان ايه تمير يالا شكدوبا ويدا ماتي كوين غرلو جرو غرو يرا دقاقا وانتو سيامان غرو الصعدة شوف جاي أبتي عليه والله إنه بنت وولد ما يستري وأنا نص عيحنا إني قولوا له قد يعود إن مال كاستو أو أي كتامي إلا تولد يا دير وأنا حباش أو يضيع أدار كي يخبرنا لكن سأني كدر درن قالي دي شيء ماي رقبة قول خليني سا نحن على دون نسا أنت لا تكسر صبو لا تكسر صبيه هرجيسة يا دكان كي يدون سينا بابيسا وأنا يلي نو أقبلين ما ما أقبلين تاسينا واتا وأصلا هدي نيجي قال حد شيء مرة كوسة هذا مرة كوسة توسة دورة شذا نيجي قال حد سلورين شري دورة شو كوسة هذا وكوسة توسة دورة شو أنت عيرك كوتش إنه شرو أي دين شتة وأنا كي بده بيني ودين كاركي بيشاني مكبل عبتي بيشاني مكبل عبتي شنو يتبين كده يهود يوحيودي بي بلابيان فزحية اللي قليا بارما قالوا سوء علينا قصبا الله تاوو غايدنكو ربضان بي قليسا طب تبش الشناديو أفا بلوضح من لغوقة بنكرا العقم الله يا الله ما هيون وانا كيسي دردار مي لها هدو بداني مكي دورشد دون ايو انقول يا ما قرنا يسا ما بورم باتلوتن هل يسا يا بارون بعد لسه كاودي بارون إلى أكون هنا بابين مركا هكون الصحنين هكون سوتو سنة لبدي سس نضد مال بوسيدكت الدجال كأيو لسكو قاعدة يأيو دتك اللي هو بيني يأيو مركا يدعي هو يدعي مر بمال اللي يدكور شيء وإلا اللي يدحي شيء لبدي سنضد ميس كيسارين إذا كيدين طالع مقرنسا مركايل مالي ريالو إذن كايدين تالا أنا قد الله هذا الله بورتين لي وكسو الدكتين إذن كاسدا يسوق غلي دي هو ذا إذن كايدين تالا قوان كايدين كاسكالي سيير إذن إنا دو بيال نقطان إنا دو حسك عليسا والله بدا ميدون الله بدا ميدون بين نقونسا ساك مركاو حان لها نما يهو واحد دور الشواء قصي حتى وقصو توسطا ياري جل مركاو واكن الدباع النصارو اختيار النصارو سو مجرم كاهن بلا دغيس ارتا ايك ميد وو قودو و مجرم يلان عمر لكن ملكا كشف كونغرس مريكا وين اي كبح ذا كونغرس هادي كبح وين لغاسارا مكا لغاسارا وين شرعيه مريكا لغاها وين مسافرين بل الى المدر هيا الى هيبان كود انت سمان الى هيبان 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 الى إن حفيز يسوي لي هيك عضلي هذا هو مريكم ما أكتبه كلي إن أنت ودي كبرى وأنا كدول عيا بوجرت كنت أنت تري برا ما مدرسة شرعية يا آه أكوي رأي بدحية ده غير ظاهر كي واشي ما كان شعري يوم غير ظاهر إيش يسكو واشي وردين من برع عبد الله باتي حصلوا بقى ولا سلو والله لسه من برع عبد الله باتي نعرض اللي ذكر طيب ولو عدوني سنة نقول شكل سنة ولو عدوني سنة نقول شكل سنة برع عبد الله تي سلو ملو تاسي وخذب يسوق هنا علي خليفة وردين سارية دتكو هاي السوقين مركان هذا سوق بصدى سوق بصدى دادي يوم سلام كاي مركان هذا سوق بصدى سوق بصدى مركز سيها أول وضعها يقدر يقرقرع
وحن ورطة يدين سارة يا نين هندي يه وحبرش علو أحمد فارح دو هندي ونين هندي يه وحبرش علو أحمد فارح وروب الله حمله أيان دي سارة يا ورياد دين أنت نابتقوا هاي دي أنت نحضر كودم يعني سوين The time is of broken of Somaliland is coming from Barbawa to Yemen, Yemen to in Hyderabad. He come back then after he marriage in my grandmother. He also Somali family. Just your son, my father and my auntie. My father, grandfather is expired. My father is only 6 years old. Give me photo for you. Okay, let me explain to the people, to our viewers. Sudo ino sheegay kun iyo sideed boqol iyo sideetankii ayuu awoogii si saddexaad aw soo gaaray dalkan India, waxaana laga soo qaaday Somaliland ama magaalada Burco. Your grand-granddad, he came out from Burco or Berbera or where about? He's coming from Burro to Barbara, Barbara to Sana, Sana to UK, UK come back in Hyderabad. British Army. This is Gillian Lane. So you are from Burro? Family? My family, our family in Burro. My motherland is Burro. I'm also going to 2017, my motherland Burro, in October. Waxaan idinku soo arayaa oo kaliya generation to generation buu hindiya ku dhashay ciddu yahayna wuu garanaya qarana sabadoodii bay ka baxayaan ilaahay baan idinku dhaariya ka warrama eeg riisanka aanu anigu wax idinku soo arayaa iskama soo galo meesha waanbaawal sheeganaya bare cabdille iyo ilaahay baan idinku dhaariyay ninkaasi siduu u abtirsanayo iyo halkuu ka yimi burcu ka tegey وحتى بربرة بربرة تو يمن يمن تو هدربان وسيلة جنريشن كيسي قصو قلي وانا قار هندية ندى وكوا برعية بربرية هرقي سبت توقع هب الهندية نغوية نو هندي ده ساسي سكود درشري نكا هندي ايه هندي ايه ايه ده حقا هو صور دمي وده هندي ايه قرفتا صنبا عيد He also to my son is going to Somaliland. Ahmed, Duale, Ile, Mahmoud, Ruble, Ahmed, Farah, Abdullah. أنا نين أبتدول أحمد أبان وبومبي وكها ودد كيمي نتخوط تلمامي كوانا انت إن السبب دو دي خب حير أي إلا هذا نوحانو النهاي أرم يا محارو تهتبت دادكو ساسي كليين إساقي هوري إيا إساق الطنبي هوري نوان دو شاق نمان كي كل شيء جنريشن تو جنريشن مر درر مر ايرر مر ودود مر اورمو مر ابا قد مر وادي اركي تدوبا ايه ترم سنوات بين سبت دود ننا وغد بلو صبح يا بيو قتقي دير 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 بلانا اچاه اچانا بلانا بلانا برو بلانا درنا بربرا بلانا تو هرگيز بلانا تو بلانا اي هدر باد وني هدر بومبيه لكن سال كوين مشيقيه ويه أنا نو صار إلى هنا حريستي كنا كرا ورابيه اللي مسكح دينا ريفريش جري نكي الأورنج ري نكي ها نكي ها الأورنج ري علي خليف جري إلى هنا حريستي كنا كرا ورابي إلى هاي نحريستي كنا هكا ورابي رب وحي وقتها إماراتك هي إثيوبيا
استراتيجي أي وذليه إن إيران جيس كافر كأن يكون قام وبرين تينو سومالي ذا إسرائيل حيني أما إيتوبيا مرنا عين الله وعاد ويجي الكوان مرنا لوكال ديريني وهي أهنتم ما أنت ماشي مرسا استراتيجي الإمارات كبتكلي أبو ظبي هي إيتوبيا أي وران وكما قلقلن كرنو هو هانا يسمى أخي كرنو أرنتا سطلع أباهم تاي ورسوا سواء إنه هاينا إنه أباهم يا إنه تل سياسة ديادا يا إنه إهلا يا إنه هيلنا يا إنه أرنتا إنه ديبن إلا فهاشو هبين نقطو إنك أباها كي سمو قنو إسحابي هذا هذين نقطة إنك أم بهاك يسمو قنوس حبيبنا إنه إذا نقفي عن المجد يروى لي نقفي عين وروي وروحنا اللي نقفي عينه واللي نجا أول بدنيه واللي نجا حيل بدنيه واللي نجا دخل بدنيه شبر هرد ومر ودور وعقب سمال الله من دين وحيد ما سنت يروح على نسنتي وهذا مدلل أصلا كده من هرجي سجوجا تات كوتش بلا هيدين شرتي دي من الله يدين دكا ما حيت على تاسو هذه إمارات كي يتوبي الدولة دحى الصومالية أي قانسيا يتوبي هي إمارات كوحي دونيا resources كا أما استراتيجي بوسيشن كاروكن كويا لا إني كم دوبان وقوة فايدستان هذا واحد من ملايين يدكت بربرانا شير إسكيد اللبدو هنا قبضا مركا اللبدو ده ليس قدره أول تام أوقي هذا شير إسكيد هنا قبضا حدي أي لبدو إسكرا عام دولة دحينا يقعان سيان وحان ملايين يا أرين تاسوا أرين نوشين آد إيا آد أوي قيسة لقمنا حضليو روحي سومرتي سومالي لان يدي باتوي كي مامو كاسو كسمي ورسومالي لان بأنك أنه كسمي سي كمان هذا الله دوبر نمو دوبر نمو الله إلهي إلهي وغفرق أمور سومالي لان بأنه ربنا الله إلهي وغفرق أمور دول بحانك